سلام دعا ته ڪيو اوڪي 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 ٿي نه جرو اوڪي ها ڪو اچي نه اوڪي شروع اسٽارٽ۔ السلام عليڪم يا علي مدد دوستو، جيئن ته اڄ اسان پنهنجي سليڪشن کي فائنل ڪرڻ جي لاء اڄ منهنجا سڀ جيڪي پيارا پيارا شاعر آهن اهي سڀ مون سان گڏ آهن. تان سرپرائز آهي توهان جي لاء، هر ڪو اهو پاڻ پنهنجو تعارف جا محتاج ڪوئي به نه هوندو، اهو توهان سان هر ڪو پاڻ ڳالهائيندو. ۽ اڄ اسان ڪنهن دوست جي خوشي ۾ وڃي رهيا آهيون، بهترين دوست اسان جو اعجاز خان جتوئي ۽ سڀ دوست اوڏي وڃي رهيا آهيون. اڄ اسان توهان کي ديدار ڪرائيندا رهون ۽ ٿوري هيلو هاء به ڪرائيندا رهون پنهنجي پيارن شاعرن سان. السلام عليڪم دوستو، ڇا حال خوش آهيو؟ جتي به هوندو الله جي امان ۾ هوندو. هند اسان جو پيارو ڀاء، اسان جي سنڌ جو بادشاهه singer, king of Sindh Mumtaz Molai, جيڪو اسان جو ڀاء آهي، اسان گڏ هون ۽ ڀاء ايجاد آهي، خوشي آ دوستن جي اتي وڃون ٿا اڄ گڏجي. ۽ اسان جو پيارو ڀاء وفا اصغر مغيري ۽ ڀاء اسان جو هاشم چانڊيو ۽ اسان جو وڏو ڀاء تعارف جي محتاج نه آهي. سڀ گڏ وڃون ٿا، دعائن ۾ ياد ڪجو، جتي به هوندو الله جي امان ۾ هوندو، پنهنجن پنهنجن پيارن سان خوش هوندو. ڀاء هاشم هيلو هاء ڪندو مخرج ٿيندو تان ڀاء توهان ڳالهائيندو. السلام عليڪم جي حال مدد ڪيئن آهيو دوستو خوش آهيو اميد ٿو ڪيان سڀ دوست خوش هوندو الله سائين جي امان ۾ هوندو دوستو اڄ اسان دوست پاڻ ۾ گڏ آهيون اسان جو وڏو اسان سان گڏ آ ۽ اسان ڀائر پاڻ ۾ گڏ آهيون اوهان لائيو ڏسي سگهو ٿا ۽ اسان جي ٽيم اسان جيڪي پاڻ ۾ آهيون هڪ ٻئي جا بازو آهيون الله سائين اسان جي وڏي کي خوش رکي خوش هجي اسان جون دعائون هن سان هميشه گڏ آهن اوهان به دعا ڪجو ۽ هي جيڪو هينئر البم ايندو ماشاء الله سپر هٽ البم هوندو سڄي ٽيم اسان سان گڏ آهي سڀ اسان سان گڏ آهن ڪوئي اسان کان ڌار نه آهي اوهان ڏسي سگهو ٿا وڏي مهرباني thank you. Asghar پرديسي شاعر. السلام عليڪم يا علي مدد ڇا حال آ دوستو خوش آهيو طبيعت صحيح آ جيئن ته مان سان گڏ منهنجا پهرين پهريان شاعر به ڪنگ آف سنڌ ممتاز مولائي به گڏ آ اسان وڃون ٿا ڀاء اعجاز جي پروگرام تي پنهنجي خوشي آ دوستن جو ٻيو خير آ خوش آهيو طبيعت صحيح آ اسان کو گانو ٿا هلايو مغيري. Thank you thank you سڀ دوست جيڪي ڏسي رهيا آهن سڀني جي وڏي وڏي مهرباني دعا ڪيو ته اسان ڀاء کي الله آباد ڪري ۽ دشمن جي منهن ۾ هميشه لاء ڌوڙ هجي. آواز گهٽ ڪر ٿورو ميوٽ ڪري. آواز گهٽ ڪر بند ڪري هڪڙو گيت توهان جي نانء ڪندس. وقت اچڻ تي جواب ڏيندم. وقت اچڻ تي جواب ڏيندم. لهجا سڀن جا ياد آهن. ڪنهن صدما ڏنا ڪنهن ڪيا دشمنا. چهرا سڀن جا ياد آهن. جي ها مولائي. مهرباني مهرباني thank you وڏي مهرباني خوبصورت گيت توهان جي لاء نئين البم جو توهان کي ٿورو سرپرائز ٻڌايوسين وڏي مهرباني. مهرباني.